تربتاور نہیں بالاچ بلوچ سی ٹی ڈی دستاؤں بینہ کوش ہلاپا شہید ودا چوکے سرا اشتمی روچا نندانک بڑھ جاہیں بالاچ ہراستی کوش ہلاپا بلوچ یکجہتی کمیٹی اجارہ پد تربت شہر ہوا عیدگاہ دمگاہ سرجمہ در بندی ہڑتالیں زہر شانی کنوکاں بالاچ کوشہ نام گپتی ملزمانہ نی دستگیری ہوار شش نکاتی لوٹا نسرا عمل درآمد کنگے لوٹ کتب تربتا بڑھ جاہیں نندا کا ہواری رہشون پریس کانفرنس تران کتک اگشتک کی گوستگی ہفتہ گا فیک انکاؤنٹر ہلاپا نندانک بڑھ جاہیں 23 نومبر جعلی مقابلہ نامہ ہما چاری ورنہانی کشگے دعویٰ کنک بتک آوتی لوگا آور جتگاں آہاں گشتک کے بلوچستانہ جعلی مقابلہ نامہ ورنہانی کوشے نوٹس زورک بی سی ٹی ڈی غیر مسلح کنک و درستی بھی گواہ مردم بازیاب کنک بیباں جعفر آبادہ ڈیرہ اللہ یار نزدیکا زال بولا ہوار 2 مردم کشک بتا ویلے حال رسگا پت پولیس ویلے جاہا سر بتک پولیس لاش ڈیرہ اللہ یار اسپتال سر کتگا پولیس ردا ویل غیرت نام سرا پیشت کا بلوچستان شنکاری اداروں کی وزیر چان اچک زئی گوشگین کے چمن نندانک پاکستان مخالف پلیٹ فارم جوڑ ہو گئے پی ٹی ایم میں وڑی لوٹی نندانک ہائی جیک کو تک ماں پاکستان ہلاپا برانز دیو کی گشتاکانی پلہ مرضی نہ کری کراچی دمہ گلستان جوہر بلاک پنچا شیر محمد بلوچ گوٹ نزدیکا لوگ یا زال بولو سے چکانی لاش 10 کب تک ویل آل رسگا پر پولیس سربو تک پولیس زال بولے لوگ واجہ دستگیر کو تک جنین مات مدیتا لوگ واجہ ہلاپا مقدمہ درج کنگتا الیکشن کمیشنر لس کی چنکاریاں نی بابتا دروگی حال شنکنو کا نی ہلاپا پیمرے رجوع کنگے فیصلہ کو تک الیکشن کمیشنر لس کی چنکاریاں نی حال دروگ اوت گڑ قرار داتگاں معاشیہ رد کنی الیکشن کمیشن ردا لس کی چنکاریاں نی واسطہ لڑانی تیاری نبوہگے حال دروگ گشتگاں ایف بی آر نیمگچا قومی ایئر لائن پی آئی اے دراہیں اکاؤنٹس بحال کنک بتگاں پی آئی اے جارہ کے ردا سرجے ملکہ پی آئی اے دراہیں اکاؤنٹس بحال کنگے فرمان شن کنک بتا زانک بی بی گوستگی روچا ٹیکس سے عدم ادائیگی سبا فیڈرل بورڈ آف ریونیو نیمگچا قومی ایئر لائن پی آئی اے دراہیں بینک اکاؤنٹس منجمند کنک بتگاں مسلم لیگ نون صدر اور تیسرگی مزن وزیر شہباز شریف گوشگین کے بجن گپتیں کہ 10 سال خیبر پختونخوا ہاچا دیم رویہ زبھار بتا اگا مارا محرسد دیم رویہ سفرہ پدا بندات کنی خیبر پختونخوا ہا ایمنی بنجل جوڑ کر وہ دیم رویہ راہا تیرے نگی جے فیض سروک مولانا فضل الرحمان گوشگین کے میں ہلاپیاں نی گشتاکانی دندہ زاو بدا چبی او آسر ہم زاو بدا چباں میں ہلاپا ردی زبان کار مرز کنک بتر بلے جمعیت علماء اسلام سرا ہت چسر رکپی انٹر بینکا ڈالر قدرہ مروچی یکرندے پدا کمی بتر کلدار مقابلہ ڈالر 39 پیسہ ارزان بتا فوریکس ڈیلر زیردہ انٹر بینک کا بیپار نیامہ ڈالر 285 کلدار بتا گوستگی روچا انٹر بینک کا کاروبار گرسرا ڈالر 13 پیسہ ارزان اور 285 کلدار اور 39 پیسہ سرا بند بتا اوپن مارکیٹار ڈالر نہاد 280 اب کلدار سرا بڑھ گیا ہے بلوچستان ہار تباہ کاری پد بحالی منصوبہ بابتا سٹیئرنگ کمیٹی اسلام آباد دیوانہ بلوچستان سروزیر ویڈیو لنک کا ہوار بتا بلوچستان اداروں کی سروزیر میر علی مردان خان ڈوم کیا دیوانہ بریفنگ داتا کے گوستگی سالہ بلوچستان مزنی حاریت تک یہ بلوچستان بعد اثر مند تک
دمک کھڈ کوچے 4 سالی کسانی چک بور چاہتا کب تک ریسکیو ٹیم وائل جاہ سر بتک آہاں ریسکیو آپریشن بنہا کو تک بازی جہدہ پد آب بھی سو بتگاں واتر شدگاں چکے پتا باز کوشش کو تک کہ ریسکیو آپریشن برجا دارک اور چک کشک بھی بلے سود من نبتگاں اداروتی سروزیر میر علی مردان کان ڈومکی اگو ایرانی سفیر رضا امیری اگو گندنندہ وطمہ وطی سیادی و بیپارے بابتا گپ اتراندتا دوی سروکا پاک ایران بارڈر سیکیورٹی و بیپارے جڑہانی سرا ہم گپ اتران کو تک سبی سارتی زور گیش بھگگو لنڈا بازارا محلوک رش گیش بتا سارتی اچھا رکھ گے ہاترا محلوک لنڈا بازارا گد کوٹو ای دیگا گرمی گودانی زورا کا دس کٹا محلوک گشگین کی گران نہادی سبا لنڈا بازارا ہم چیزائی نہاد آزمانا مستونگے دمک کے گابا زیارتیان گاڑی کو ایٹا تفتان مزندگی سرا ویلے آماج بتا یک مردمی بیران و دیگا مردمانی ٹپی بھوگے حالے لاش اسپتالہ سرکنک بتگاں میں تک ابراہم چانڈی اور پرائمری اسکول ماڑی پرشت پروشی استاد نودربر ماڑی کپگے ترسا ڈنہ نشتگ وانگ لاچارا چریش سب باوانگ عمل اما سرمندی ٹنڈوالا یارا زمستان بنداد بوہگو گڑے لوٹ گیش بتد سندھ ایدگا باز دمگانی ور ٹنڈو آلا یارا ہم گوڑے جوانی وڑا تیار کنک بھی یہ گوڑے جوڑ کر گے بازی مرحلہ گوز کپیت بلے گوڑ شر وڑا تیار بھی